ویور، 1.5 کروڑ the project صرف اور صرف 5 مرلیاں دے تنازعے دے وچ رکیا پئے۔ آخر ایندی کیا وجہ ہے؟ تاں اڄ دی ساری ایں ڳالھ دا پتہ تہاکوں لڳسی ولاگ دے وچ۔ تاں ولاگ دے نال جڑے رہسو۔ ہیلو جی، تو گائز السلام علیکم، امید کریندا سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ اڄ دے ہک سارے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ تہاکوں خوش آمدید۔ تاں ویور، اڄ دی زبردست جیہی ویڈیو سٹارٹ کرݨ کنوں پہلے سارے چینل کر کے لائک، سبسکرائب تے شیئر، ول سٹارٹ کریندے اڄ دی مزیدار جیہی ویڈیو۔ ولاگ دا سٹارٹ میں تاں کر گھدے، ویڈیو دا سٹارٹ کرݨ توں پہلے میرے ݙو چھوٹے چھوٹے ننھے ننھے شاگرد ہن جیڑھے تہاݙے سامݨے اڄ دے ولاگ دا سٹارٹ اپ کریسن، جیڑھے کہ میرے شاگرد ہن پیارے پیارے۔ چمی کہیں وی گھدی، متاں آکھو جو بھئی چمی گھدی۔ اس طرح سیم خان تہاکوں سݨیسن اڄ دے ولاگ دا سٹارٹ اپ۔ چل سیم، 3، 2، 1، سٹارٹ۔ ہیلو گائز، السلام۔ ایویں میں کیتے، ولاگ دا سٹارٹ میں ایویں کیتے۔ ہک کلیئر یعنی کہ اچھا، او سیریس تھی تے ولاگ دا سٹارٹ کر، سیریس تھی تے چل۔ ہیلو گائز، السلام علیکم، کیا سارے بھرا خیر خیریت؟ اڄ ہک سارے چھوٹے جیہے خوبصورت ولاگ میں سارے بھرا کوں خوش آمدید۔ ویور، ولاگ پر سٹارٹ کرݨا ہے۔ شیر سٹار ولاگ دا چینل۔ الفاظ کیا الیندا کھڑیں؟ میکوں تاں سمجھ کائنی آندی پئی کیا الیندا کھڑیں توں۔ کوئی الفاظ کلیئر کر جو بھئی اڳلے کوں سمجھ آوے جو بھئی اے کیا آہدا کھڑے۔ ہیلو گائز، السلام علیکم۔ امید کریندا سارے بھرا خیر خیریت نال۔ اڄ ہک سارے چھوٹے جیہے خوبصورت ولاگ، سارے بھرا خوش آمدید۔ بس مک ڳئے ہݨ؟ جی۔ اڳوں تے، اڳوں تے سݨا۔ چل سلمان، توں سݨا ہݨ۔ ہیلو جی گائز، السلام علیکم۔ امید کریندا آپ سارے لوگ خیر خیریت نال ہوسو، سارے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دی خوش آمدید۔ بس ختم۔ تاں ویور، اڄ دی زبردست جیہی ویڈیو سٹارٹ تھی ڳئی ہے۔ تاں ویور، پچھلے ولاگ دے وچ میں تہاکوں ہک جاہ دا وزٹ کروایا، جیڑھی کہ یعنی کہ گٹر وغیرہ بݨدا پیا تے اوندا کم دا وزٹ کروایا کہ کیا کیا حساب کتاب ہے، لیکن پچھلے 4 ݙینہہ توں او پروجیکٹ رکیا پئے۔ او کیوں؟ صرف اور صرف 5 مرلے، 6 مرلے دے تنازعے دے اتے، بیکاز انہیں زمین گھدی I think 25، 20 مرلے، تے ہݨ اے قبضہ کیتی کھڑن 26، 27 مرلے دے اتے۔ تے سارا کم حالی 4 توں 5 ݙینہوارے توں رکیا پئے، کیونکہ زمین دے جیڑھے مالکان ہن، جیڑھے اونر ہن زمین دے، جیڑھے زمین ݙتی کھڑے ہن، انہیں اے کم رکوا ݙتے۔ چیک کرو، ہر طرف سناٹا ہے۔ اتھاں کرا جڑ کافی کم رہندا پئے، ایندی چھت دی بھرائی کرݨی۔ تو اتے ڄل تے وی ویو کرویندوں، سارے دا سارا کم فی الحال واسطے رکوا ݙتے نے۔ اتھاں کر چار دیواری ݙیوݨ واسطے کھڈا وی ماری نے، بٹ حالی تک کم سٹارٹ کائنی تھیا۔ کیوں؟ کیونکہ کم تاں رک ڳئے۔ اللہ دے بندے، کجھ سمجھ گھدی کرو۔ تاں اے چیک کرو، اے میں تہاکوں ݙکھایا پچھلے 3 توں 4 ݙینہہ پہلے ولاگ دے وچ۔ تاں اے چیک کرو، حالی وی اونویں دا اونویں کم ہے۔ پچھلا جیڑھا کم ہݨ ہی تھیندا پیا نا، او حالی مک ڳئے۔ تاں ݙیکھو، اللہ کرے جلدی جلدی کم سٹارٹ تھیوے، جلدی جلدی اے کم ختم کرن تے ساݙے علاقہ کجھ خوبصورت لڳے۔ کجھ اے کتھوں نکلن؟ ہیلو، اے کیڑھا طریقہ ہے؟ او جی لو، تلے لو۔ لے او مت ٹھاؤ جی، چلو۔ اوئے ہائے۔ کل ساری ڳلی دے وچ لاسٹ کم دا اتھے اختتام تھئے، کیونکہ اتھاں کر آخری مین ڳلی ہے نا، اتھاں کر لاسٹ کم تھی ڳئے، فی الحال واسطے کم روک ݙتے نے، اتھوں کر سدھا رستہ بݨسی، لیکن حالی نہ زمین والے کوئی جواب ݙتے تے نہ حالی کم والے سٹارٹ کیتے دوبارہ۔ تاں ویور، اتھاں کر 9 فٹ کھدائی تھئی ہے، 9 فٹ I think میرے قد دے ڈبل کھدائی، یعنی کہ بندہ ویچھا تے میرے قد دے برابر اچی اڄݨ تک زمین پئی ہے۔ تے اے ساری کل ہی کل پرائی کیتی نے، سارے دا سارا اتھاں کر پائپ وغیرہ فٹ کیتے نے، تاں کل ہی تھی کم اختتام کر ڳئے۔ ݙیکھو ول کم سٹارٹ کݙاں تھیندے، کݙاں کم سٹارٹ تھیسی؟ پتہ نہیں۔ کل پتہ نہیں، پرسوں۔ ہیں؟ کل پرسوں۔ کݙاں کم سٹارٹ تھیسی؟ پتہ نہیں۔ اوویں تیݙا تجربہ کیا آہدے؟ ہاں؟ تیݙا تجربہ کیا آہدے؟ ایݙا دا 2023 کم شروع تھیوے۔ 2000، تیݙا تجربہ کیا آہدے جو بھئی کتنے عرصے بعد کم شروع تھیسی؟ 2023 وچ۔ 2023 وچ کم شروع تھیسی۔ تاں ویور، خوبصورت سورج نکتا کھڑے۔ اڄ دا میں ہک چھوٹا جیہا تہاکوں انفارمیٹو ولاگ سݨا ڳیا نا، تاں میݙا ہک نواں شیر آ ڳیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک۔ سینہ شینہ کھول تے ٹردے جڳا، ہیں؟ کوئی شعر سݨا اپݨا، پاورفل شعر۔ چل، 3، 2، 1، میرے ویوریں کوں ہک VIP کڑاکے دار شعر سݨا، جیڑھا جڳے والا شعر ہووے، پتہ لڳے ہک دفعہ۔ بدمعاشی والا شعر ہووے۔ چل۔ حالی بھلیا ودے۔ کیوں بھلیا ودے؟ یاد کر، دماغ تے زور ݙے۔ یاد کر، یاد کر، یاد کر، یاد کر۔ میں تیل چاوا گھروں۔ گھرڑا سݙے نا، دماغ تیز تھی ڳئے۔ یاد کر، شعر سݨا میکوں، جلدی کر۔ کتھ دا توں جڳا ہی؟ تیکوں تاں ہک شعر یاد نہیں رہندا، توں حکومت کیا کریسیں؟ کیڑھا شعر؟ غالب دی نظم سݨا، غالب دی۔ بھلی ودی ہے۔ بس سئیں، اے جڳا ہے۔ باقی ویور، اڄ دی چھوٹی جئی ویڈیو اتھے اینڈ کرنا۔ اگر ویڈیو اچھی لڳی ہووے تاں ولاگ کوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کریسو چا۔ اڄ دا ہک چھوٹا جیہا ولاگ بݨائے، بالکل نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے وچ۔ فی الحال واسطے اللہ حافظ۔